ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقى 11-سېنتەبىر ۋەقەسىنىڭ 20 يىللىقى ھارپىسىدا ئاشقۇن ھۇجۇملارنىڭ يۈز بېرىشى مۇمكىنلىقىنى ئاگاھلاندۇردى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقىنىڭ دۆلەت تېررورلۇق مەسلىھەت بېرىش سىستېمىسى ئېلان قىلغان ئۇقتۇرۇشىدا، يامان نىيەتلىك ئاشقۇن كۈچلەرنىڭ ۋە ئامېرىكىدىكى خىتاي ۋىرۇسى تەدبىرلىرىگە قارشى تۇرىدىغانلارنىڭ يۇقىرى تەھدىت مۇھىتى پەيدا قىلىدىغانلىقى تەكىتلەندى. نورۋېگىيەنىڭ مۇرەسسە قىلىشى ئاستىدا تەشكىللەنگەن سۆھبەت مۇساپىسىنىڭ بىر قىسمى سۈپىتىدە، ۋېنېزۇېلانىڭ ھاكىمىيەت بېشىدىكى پارتىيىسى ۋە ئۆكتىچىلەر مېكسىكا شەھىرىدە بىر يەرگە جەم بولدى. سۆھبەتنىڭ ئېچىلىش مۇراسىمىدا مېكسىكا تاشقى ئىشلار مىنىستىرى مارسېلو ئېبرادنىڭ ھۇزۇرىدا تەرەپلەر ئەمەل قىلىشقا تېگىشلىك ئومۇمىي شەرتلەرنى بەلگىلەيدىغان چۈشىنىش ئەسلەتمىسى ئىمزالىدى. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر ئامېرىكا ئەمەلدارىنىڭ سىئېنئېنغا ئېيتىشىچە، جو بايدېن ھۆكۈمىتى ۋە قاتار ئەمەلدارلىرى ئافغانىستاندا ئامېرىكا بىلەن ھەمكارلاشقان ئافغانىستانلىقلار ۋە ئائىلىسىدىكىلەرنىڭ قاتارغا ۋاقىتلىق ئورۇنلاشتۇرۇلۇشى توغرىسىدا سۆھبەتلەشمەكتىكەن. قاتارغا ئورۇنلاشتۇرۇلىدىغان ئافغانىستانلىقلارنىڭ سانىنىڭ 8000غا يېتىشى مۇمكىنلىقى ئوتتۇرىغا قويۇلدى. غەربىي ئافرىقا دۆلىتى نىگېرىيەنىڭ ئوتتۇرا قىسمىدىكى ئېگىزلىك ئۆلكىسىدە يولۇچىلار ئاپتوبۇسلىرى قوراللىق ھۇجۇمغا ئۇچرىدى. خەۋەرلەردە ئېيتىلىشىچە، ۋەقەدە 20دىن ئارتۇق ئادەم ھاياتىدىن ئايرىلغان، 14 ئادەم يارىلانغان. ئىگىلىنىشىچە، بىر توپ قوراللىق خىرىستىيان گۇرۇپپىلىرى مۇسۇلمانلارنى ئېلىپ ماڭغان بەش ئاپتوبۇسقا قارىتىپ ئوق چىقارغان. ئۇيغۇر قىرغىنچىلىقى ھەققىدە رەسىم كۆرگەزمىسى ئېچىلغان پانوراما 1326 بۇرسا فەتھ مۇزېيسىنىڭ مۇدىرىغا شەرقىي تۈركىستان دەۋاسىنى قوللىغانلىقى ئۈچۈن 2005-يىلى بىرلەشكەن دۆلەتلەر پەن، مائارىپ ۋە مەدەنىيەت تەشكىلاتى تەرىپىدىن تەييارلانغان ئىنسانىيەتنىڭ غەيرىي ماددىي مەدەنىيەت مىراسلىرى تىزىملىكىگە كىرگۈزۈلگەن ئۇيغۇر 12 مۇقامىغا سىمۋول قىلىنغان رەسىم تەقدىم قىلىندى. ئۇنىڭدىن باشقا، بۇرسا مۇستافا كامال پاشا رايونى ئىخخ تارمىقى تەرىپىدىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق، ئاسسىمىلياتسىيە ۋە زۇلۇم سىياسىتىگە قارشى رەسىم كۆرگەزمىسى ۋە ئىمزا قويۇش پائالىيىتى ئېلىپ بېرىلدى. خەلقئارا شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى بىرلىكى ۋە كۆك ھىلال ئىنسانپەرۋەرلىك ياردەم جەمئىيىتى جىددىي ياردەم ۋە قۇتقۇزۇش ئەترىتى كاستامونۇنىڭ بوزكۇرت ئاپەت رايونىدا يېمەكلىك تارقىتىۋاتقاندا، نەق مەيداننى زىيارەت قىلىشقا كەلگەن مۇھىت ۋە شەھەر ئىشلىرى مىنىستىرى مۇرات كۇرۇم بىلەن كۆرۈشۈپ، ئۇيغۇرلارنىڭ ھەر ۋاقىت تۈرك مىللىتى بىلەن بىرگە ئىكەنلىكىنى، قول تۇتۇشۇپ قىيىنچىلىقلارنى بىرگە يېڭىدىغانلىقىنى بايان قىلدى. خىتاينىڭ گوللاندىيەدىكى باش ئەلچىخانىسىنىڭ ئالدىدا ئېلىپ كېلىنگەن چوڭ ئېكراندا ئۇيغۇر قىرغىنچىلىقى ۋە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا سادىر قىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى پاش قىلىندى ۋە بۇ سەۋەبلىك 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىش چاقىرىقى قىلىندى. ئۇيغۇرلارنى ئاشقۇن دەپ لاگېرلارغا توپلىغان خىتاي تالىبانلارغا يېقىنلاشماقتا. تالىبانلار ئەسەبىي ئىسلامنىڭ ئالدىنى ئېلىش باھانىسى بىلەن ئۇيغۇرلارنى قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا قامىغان خىتاينىڭ مەنپەئەتپەرەسلىكىنىڭ ئەڭ يېڭى مىسالى. ئالدىنقى ئايدا بېيجىڭدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى تالىباننىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى بىلەن كۆرۈشتى. خىتاي تاراتقۇلىرىدا تالىبانلارنىڭ ئافغانىستاننىڭ مۇقىملىقىغا كاپالەتلىك قىلىدىغانلىقى توغرىسىدا تەھلىللەر ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن، بىز دۇنيادىكى شېرىكلىكىمىزنى داۋاملىق تۈردە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىنى ئەيىبلەش ھەمدە مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان ماللارنىڭ تەمىنلەش زەنجىرىگە كىرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قەدەم بېسىشقا چاقىرىمىز، دېدى.